السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار القرآن طرف ساتھی سوال کہ بعض مردم رمضان دیما بھی رواں و پد رمضان راہ بھی دیں، جائزی ہیں نا؟ تو منی عزیز، رمضان دیما نبی کریم صلی اللہ علیہ وسلم منع فرمائتا کہ شما یک روچ دو روچ رمضان ساری دیما بروے، سمجھتے نا؟ لیکن رمضان چی بعد پدا شوال روچگانی دارگ ثابت ہیں، سمجھتے نا؟ شش روچے کی شوال روچگ بھی بتاں کہ اب پوری سال روچگ بو، پوری زندگی روچگ بو۔ حدیث توکا باز آئیے، یعنی فضیلت است ہیں۔ من صام رمضان ثم اتبعه ستة ایام من شوال فکأنما صام الدهر كله، بلائیں آئیے فضیلتی۔ ٹھیک ہے نا؟ بل نیت شوال ہے، یعنی روچگی بہ بن، نہ کہ یہ بی بی کہ من رمضان را دے گو نا، شوال اتباع نیت بکن۔ سمجھتے نا؟ یعنی کہ رمضان چی بعد شش روچ دارگ نیت مردم یہ عمل بکا۔ نو آئی تو کہ ششیں داشت نہ کتاں، دو سے داشت ہم انشاءاللہ ثواب چی محروم نہ بی۔ امید انشاءاللہ ساتھی سوال جواب چی مطمئن بی۔